نه ٻچڙا هوشيار ٿجان. اما فاطمة الزهرا چوڻ لڳي بابا ننڍو حسين آ ۽ توهان وڏي کي ٿا چئو ته حسن هوشيار ٿجان. محبوبن فرمايو يا فاطمة الزهرا حسين جي پاسي ڏانهن جبريل اچي ويو آ. جبريل ٿو چوي ته حسين هوشيار ٿجان. محبوب جي ڪلهڙن تي سواري ڪرڻ وارو حسين جڏهن ڪربلا ۾ مظلوم پياسا شهيد ٿي ويا. جڏهن مظلوم پياسا شهيد ٿي ويا. امام سجاد امام زين العابدين کي ظالمن قيدي بڻايو، جنجير هنيائون. اما پاڪ بيبين کي سر نيزن تي کنيائون. امام سجاد قيدي آ ۽ بيبين کي اتئون جنهن مهل ڪربلا مان ڪوفي جي سفر جي لاء ڪڍيو يزيدين ته اما سيده زينب ائين ڏٺئي جنهن مهل رڳا لاش ئي لاش ڏٺئي. جڏهن حسين مولا جي لاش تي اما زينب جي نظر پئي ته مديني ڏي منهن ڪري روئي ڪري چوڻ لڳي، يا محمد! يا محمد! نانا هن وقت الله ۽ ان جا فرشتا تو تي درود ٿا پڙهن نانا ۽ تنهنجو حسين اڄ ڪربلا جي ريت تي هيٺ پيو آ. اما سيده زينب ڏاڍو رني آ. پوء اهو ڪربلا کان ڪوفي قافلو، وري ڪوفي کان شام جي سفر تي، پوء ڪوفي واري ان سفر ڪوفي کان جڏهن نڪتا، هڪ جاء آئي، اتي هڪڙو قلعو هو، پهاڙي هئي، ان پهاڙ تي هڪڙا. يهودي رهندا ها، عزيز بن هارون نالي جيڪو وڏو معنيٰ سخي به هو، رحم دل به هو ۽ ان جي ڪپڙي جو واپار ڪندا ها. بابا ڇا جو واپار ڪندا ها؟ ڪپڙي جو واپار ڪندا ها. پوء انهن جو ڪپڙو شام ۽ ٻين ٻين ملڪن ۾ جيڪو آ اهو ويندو هو، انهن جو ڪپڙو مشهور هوندو هو ڏاڍو. پوء هي مظلومن جو قافلو. ۽ هڪڙي روايت دوست مون اهڙي ٻڌي آ. منهنجي ته ائين حالي ته اڌ ڪلاڪ منهنجو ڪائي ڳالهه سمجهه نه پئي اچي، چوان پيو رڙيون ڪيان. جڏهن نه سر نيزن تي کنيا يزيدن ته سورج مکي جو هڪڙو گل توهان ٻڌو هوندو ته جاڏي سج هوندو آ اهو منهن اوڏهين ڪندو آ. امام حسين کي جوان پٽ علي اڪبر ايڏو پيارو ايڏو پيارو هو جو حسين جو سر نيزي تي آ پر جاڏي علي اڪبر هجي حسين جو پاڪ چهرو اوڏهين پيو ڦري وڃي. هاڻي اهو قافلو جڏهن ان قلعي وٽ اچي جبل جي پهاڙي وٽ اچي هيٺ ترسيو ته اتي هڪڙي ان جي ان وٽ رهندي هئي ان عورت جو نالو هو شيرين. ان عزيز بن هارون کي چيو ته مان وڃان اهو قافلو ڏسان. اورتي آئي ڏٺئين سر نيزن تي هن، جيڪي هن قيدي هن پاڪ بيبيون هن. اڳتي جيئن جو وڌي، جيئن جو اڳتي وڌئين وڌي ته هن اما شهر بانو کي سڃاتو. اما زينب کي سادو جوڙو پاتل آ، اما شهر بانو. انهن کي جيڪي هن سي سادا لٽا پاتل هن هي زارون قطار روئي ٿي. ايڏو رني. هي اها شيرين هئي جڏهن امام حسين سردار جي شادي ٿي هئي نه. ته.